و اجمال نال جناب دی خدمت وچ ہدیہ۔ بسم اللہ، بسم اللہ۔ توں پہلی حقیقت ہی میں تہاݙی نذر کریندا پیاں۔ ہمالیہ پہاڑ توں اچی۔ واہ واہ۔ دنیا دیاں جتنیاں چوٹیاں بلند ہن، او سلسلہ ہمالیہ نال تعلق رکھدیاں۔ صحیح، واہ واہ۔ اتنا بلند تے اچا پہاڑ ہے جو کہیں شے دی بلندی ݙسݨی پووے، مثال ہمالیہ دی بلندی دی۔ واہ واہ، واہ واہ۔ ہمالیہ پہاڑ توں اچی تے سمندر توں گہری۔ واہ واہ۔ جیو۔ حیاتیاں۔ جیو۔ ایویں ہمالیہ دی بلندی ضرب المثل ہے۔ صحیح۔ ایویں سمندر دی گہرائی ضرب المثل ہے۔ واہ واہ۔ ہمالیہ توں اچی تے سمندر توں گہری، ماکھی توں مٹھی۔ اللہ تعالیٰ ساکوں ہک نعمت ݙتی ہے جیندا نام ہے ولایت علی۔ جیو۔ غور فرمایا سارے۔ واہ، واہ، واہ۔ ہمالیہ توں اچی، سمندر توں گہری، تے ماکھی شہد توں مٹھی جیڑھی نعمت ہے، اس دا نام ولایت علی نبی۔ سبحان اللہ۔ واہ واہ۔ شیر خدا، ناد علی حق۔ شاباش۔ سچ ہے؟ بے شک، بے شک، لا ریب۔ ہر انسان تقریباً اپݨی زندگی نال محبت کرے۔ اچھا۔ کریندے یا نہیں؟ واہ واہ۔ جان دی حفاظت ویسے بھی واجب ہے۔ صحیح ہے۔ ہے یا نہیں؟ ہاں۔ لا تلقوا ایدیکم الی التہلکۃ۔ تاں خودکشی ممنوع ہے۔ سچ ہے۔ حالانکہ زندگی تے بندے دی اپݨی مکدی ہے۔ صحیح، خوب ہے۔ ہاں۔ زندگی دی حفاظت، جان دی حفاظت، ہاں، شرعاً واجب ہے۔ ہے یا نہیں؟ ڈاکٹر آکھے نا بندے کوں، شوگر تھی ویسی آ، ہاں، مٹھا چھوڑ ݙے۔ ہاں۔ واہ واہ۔ جنہاں دا ہک ݙینہہ مٹھے بغیر نہیں گزردا، او سونہہ چا گھدن مٹھے کھا۔ صحیح ہے، صحیح ہے۔ سچ ہے؟ ہاں، سچ ہے۔ ایویں نہیں سئیں؟ امب دے جو باغات ہوسن، ہاں، ویچ ݙیسن، ہاں، کھاسن نہیں۔ صحیح ہے۔ شوگر تھی ویسی۔ ہاں۔ جیوݨا چاہنا، زندگی پیاری ہے۔ کیا مطلب کہ ہر بشر انسان کوں زندگی اتنی عزیز ہے، جیندی محبت ہے، جیندے بچاؤ ہے، جیندی بقا واسطے ہر مٹھی شے بندہ چھوڑ ݙے۔ صحیح۔ 1500 سال تے مشتمل تاریخ ولایت علی دی۔ اعلان غدیر کوں، اعلان غدیر کوں 1400 سال تھی ڳئے۔ 1400 سال دے عرصے چ شرق توں غرب، شمال توں جنوب، میں اس بندے کوں منہ منگا انعام ݙیساں، جیڑھا کوئی ہک مثال پیش کرے چا جو کہیں بندے جان دی محبت اچ ولایت علی چھوڑی ہووے۔ کوئی مثال نہیں تاریخ پیش کر سکدی۔ بے شک نعرہ۔ واہ واہ۔ کہ بندہ موت دے ݙر تھوں، ہاں، ولایت علی۔ ہائے، ہائے، ہائے۔ محبت علی چھوڑی ہووے، امامت علی چھوڑی ہووے۔ غور ہے؟ بلکہ میں تاں ایسے لوگ ہی ݙٹھن، ایسے پروانے ݙٹھن علی دے، جیڑھے کھڑے سولی تے ہوندن۔ اور زبان تے جیڑھا ورد ہوندے، او ہکو ورد ہوندے، علی حق ہے، علی حق ہے۔ نعرہ حیدری۔ توجہ سائیں۔ ہک حدیث تہاݙی خدمت وچ ہدیہ کرنا ہے۔ بڑی نادر حدیث ہے، بڑی نایاب حدیث ہے۔ بسم اللہ۔ ایکوں محفوظ کر گھننا ہے۔ جیو۔ اے مولا دیاں مخصوصیاں چ میری طرفوں تحفہ ہی۔ بسم اللہ، بسم اللہ، حیاتی۔ پوری زندگی دا تحفہ ہے۔ آہا۔ تہاݙا موڈ ہووے تاں میں پیش کراں۔ بسم اللہ، بسم اللہ۔ حدیث ویسے ساݙے مذہب دے وچ تاں 12 اماماں وی جو فرمائے، سچ او حدیث دا درجہ ہے۔ مگر دیگر لوگاں دے وچ صرف رسول دی ݙسی ہوئی ڳالھ کوں حدیث آ۔ حدیث آ۔ کوئی واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ہک مداح گزرے جیندا نام ہے دیبل خزاعی۔ آہا۔ ایندا تلفظ ایویں جیویں میں نوکر ادا کریندا۔ بسم اللہ، دیبل۔ بسم اللہ۔ دال دے تلے زیر ہے، بے دے تلے زیر ہے، دیبل۔ صحیح۔ اے ایران دے شہنشاہ، والی خراسان، ساݙے امام دے دور دا تے انہاں دا محبوب مداح شاعر ہا۔ بے شک، واہ واہ، واہ واہ۔ جݙاں کوئی نواں قصیدہ لکھیا، نواں مرثیہ لکھیا، سپیشل سرکار دی خدمت وچ ونڄ کے سݨا۔ دیبل آہدے میں قصیدہ لکھا ہے۔ اے ایویں 2، 2.5 منٹ دی تمہید ہے۔ وت میں حدیث دے لفظ بیان کرنا تاکہ ڳالھ سمجھ اچ آوے جو کݙاں دی ڳالھ ہے تے کیویں ڳالھ ہے۔ اے آہدے میں قصیدہ لکھا ہے، ایکوں آہدن قصیدہ تائیہ، یعنی جیندا ردیف تے ہائی۔ اچھا، واہ واہ، واہ واہ۔ پورے قصیدے دا۔ واہ واہ۔ جیو۔ میں فوراً جناب دی خدمت وچ پہنچا۔ میں قصیدہ سݨائے، وݙے خوش تھئن، اپݨی جد پاک دی شان دا قصیدہ سݨائے۔ انعام و اکرام نال نوازا ہی نے میں۔ توجہ۔ واپس ٹراں اجازت گھن کے، رستے اچ ہک آبادی اچ میکوں رات آ ڳئی۔ واہ واہ۔ میں پچھیا، اتھاں کون ہے وݙا آدمی جیڑھا مہمان کوں رہائش ہی ݙیندا ہے، کھاݨا وی؟ ݙسا ہی نے فلاں آدمی۔ میں پہنچ ڳیا۔ میں ݙسے، جناب کول ڳیا ہم، قصیدہ سݨا کے ولاں نا گھر ویندا پیاں، رات ٹھہر۔ گھر ہے بھئی تیݙا۔ اے آہدے راتیں میں چراغ جلا ݙتا نہیں کمرے اچ، بھئی جب تک جاڳیں جلا سڳدے۔ جو اچانک میݙے ذہن اچ ہک ٻیا قصیدہ آ ڳیا۔ میں او ݙیوا ٻال کے لکھݨا شروع کر ݙتا۔ توجہ رکھائے۔ شعراء تے ایویں ورود ہی تے ہوندے چیزاں۔ بے شک۔ ہاں سائیں، رات کافی گزر چکی ہے۔ اے آہدے میݙا در کھٹکائے۔ سوچم کون ہوسی ایں ٹائم؟ اکلا آدمی ہاں، باقی تاں سارے گھراں چ ہن۔ بہرحال میں ہمت کر کے دروازہ، میں ہک بالکل اجنبی بندہ ݙٹھے۔ ذرا قامت شامت چنڳی ہائی تے چوڑا چگھرا آدمی ہائی۔ توجہ رکھائے بھائی۔ واہ واہ، واہ واہ۔ اے آہدے میں ݙر ڳیا۔ صحیح۔ اوں آکھے، ویرݨ ݙر نہیں، میں قوم جنات دا فرد ہاں تے ہاں تیݙا پیر بھرا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یا علی۔ پہلے بھائی جیڑھے ویلے جن آکھس، تھوڑا جیہا گھبرانا۔ واہ واہ۔ بس جیڑھے ویلے آکھس میں تیݙا پیر بھائی ہاں۔ واہ واہ۔ میکوں پتہ لڳے اس ویلے جی پئے۔ میکوں پتہ لڳے توں مہمان ہیں اتھاں۔ میݙا دل کیتے جو پیر بھائی کوں ملاں۔ واہ واہ۔ تے میں تیکوں اے ݙسݨ آیاں سپیشل، بھئی میں کوئی پیو ݙاݙے توں علی دا ملنگ نہ۔ اے جن اپݨی قوم وچ پہلا میں بندہ جیڑھا مومن بݨا۔ واہ واہ، واہ واہ۔ دعبل خزاعی آہدے، میں پچھیا چا بھائی جان، کوئی سائیاں دا معجزہ ݙٹھئی؟ کوئی کرامت ݙٹھی ہے؟ خوب ہے۔ کوئی انہاں دے اختیارات دا جلوہ کرشمہ ݙٹھئی؟ وجہ کیا بݨی ہے تیݙے ایمان تے آوݨ دی؟ توجہ رکھائے بھائی۔ اے آہدے اساں جن ہاسے ڈھیر سارے، ساݙا گروہ ہئی کافر جن ہاسے۔ ساݙا کم ہئی صاحبان ایمان کوں تکلیف پہنچاوݨ۔ ہائے ہائے۔ ہک رات اساں تکلیف پہنچاوݨ واسطے اپݨے ٹھکانے چوں نکلے ہیں۔ اساں ݙٹھے تاں ہک قافلہ ہئی۔ خوش تھی ڳئے ہیں جو ڈھیر سارے بندے ہن، اڄ لمبا چوڑا شکار لبھ ڳئے۔ صحیح۔ اساں قریب پہنچے ہیں، حیران تھی ڳئے ہیں، کیا ݙٹھاسے؟ کل کائنات دے فرشتے۔ صحیح۔ ایویں لڳدا ہا جو پوری کائنات دے فرشتے اپݨیاں اپݨیاں ڈیوٹیاں چھوڑ کے ایں قافلے دی حفاظت واسطے مامور تھئے۔ خبردار ہوئے، نیڑے آوݨ دی جرات نہ کرائے۔ تہاکوں نہیں پتہ اے حسین دے زوار ہن تے کربلا پئے۔ اے آہدے بس میݙے نصیب جاڳݨے ہن، سبب بݨنا ہئی۔ میں جو ݙٹھا ہے بھئی جنہاں دے زواراں دی اے شان ہے، انہاں دے پیراں دا کیا شان ہے۔ میں اتھائیں کفر چھوڑے، صحیح۔ دائرۂ ایمان اچ آ ڳیا۔ قلعۂ یقین دا باشندہ بݨ ڳیا۔ غور ہے۔ میں او جیڑھا سالار ہئی نا، اوکوں آکھیا مہربانی کر، میکوں نال کربلا گھن ونڄ۔ اے میں تمہید اچ ٻیٹھاں، جیڑھے ویلے میں حدیث پڑھنی ہے نا، بس تہاکوں ایویں محسوس تھیسی جو تساں او عرش تے ٻیٹھے ہیوے۔ خدا دی قسم ہے۔ تو میں بالکل قریب آ ڳیا، بالکل۔ جیو۔ میں قافلے نال کربلا ڳیا، جن آہدے پئے زیارت کیتی ہے۔ اڳلا پروگرام انہاں آکھیا جی ہݨ اساں حج تے ویسوں مکے۔ صحیح۔ میں آکھیا میکوں نال گھن۔ مکے حج کیتے میں زواراں دے نال، مدینے رسول دی مزار اطہر تے آیا میں نال۔ میں بنی ہاشم دے محلے چوں گزرا۔ واہ واہ۔ اتھاں ہک ٻہوں عظیم ہستی جلوہ گر ہئی، جیندے چار چوگردوں لوگ ہن۔ بیک وقت انہاں لوگاں چوں کوئی آسمان دے سوال پچھدا پیا ہئی، کوئی زمین دے پچھدا پیا ہئی۔ سبحان اللہ۔ کوئی مشرق دے، کوئی مغرب دے۔ میں حیران ہو ڳیا، ایݙا علم! او فوراً تے برجستہ ساراں کوں جواب ݙیندے، تسلی بخش۔ میں ونڄ ٻیٹھاں تے میں پچھے، حضور تساں اپݨا تعارف کراؤ ہا۔ فرمایا، میں رسول دا چھیواں نائب جعفر صادق ہاں۔ جن آہدے میں جناب دے پیراں تے ڈھٹھاں، میں آکھیا، سائیں، میں ہی تہاݙا حبدار ہاں۔ فرمایا، میکوں پوری ڳالھ دا پتہ ہے، ساݙے قافلے کوں تنگ کرݨ ڳیا ہاویں نا مہمان۔ ہتھ بلند کر کے غدیری نعرہ حیدری۔ بس میں قریب آ ڳیا، بالکل قریب۔ جناب ڄاݨدن؟ فرمایا، میں امام نہ؟ اچھا سائیں، میں مقدر دا سکندر بݨاں، تہاݙی ولایت تے آ کے پتہ نہیں وت ملاقات تھیوے یا نہ تھیوے۔ اڄ کوئی ہک حدیث اپݨی جد پاک دی سݨاؤ۔ واہ واہ۔ ایہ حدیث میں سݨا، محفوظ کر کے۔ میں تاں بالکل آسان زبان اچ سمجھیندا پیا۔ اپݨے نانے پاک دی ݙسی ہوئی حدیث سݨاؤ۔ فرمایا تیکوں حدیث سݨینداں، ایکوں امام ضامن سمجھ کے اپݨے بازو نال ٻنھے چلیں۔ اے حرز جان ہے تیرے۔ فرمایا ایں حدیث اچ پورا دین بند ہے۔ دین دی روح بند ہے۔ دین دی زندگی حیات بند ہے۔ بسم اللہ، سݨاؤ سائیں۔ فرمایا میں اپݨے پاک بابا توں سݨے، انہاں اپݨے پاک بابا توں سݨے۔ چوتھی سرکار تک پہنچے، انہاں اپݨے بابا حسین کوں سݨے۔ میݙے ݙاݙے حسین خود اپݨے نانے محمد توں سݨے۔ کیا سݨے؟ ایہا حدیث ہے کہ رسول فرمائے کوئی امت نہیں، رسول فرمائے کوئی نبی اس وقت تک جنت نہ ویسی جب تک میں محمد نہ ویساں۔ رسول فرمائے پہلے جنت اچ میں محمد ویساں، وت کوئی نبی ویسی، رسول ویسی۔ ݙوجھے نمبر تے فرمیندن کوئی وصی اس وقت تک جنت نہ ویسی جب تک میݙا بھرا علی نہ۔ بالکل سادے سادے لفظ ہن حدیث دے، بالکل سمپل سمپل لفظ ہن حدیث دے۔ توجہ ہے؟ جب تک میں محمد جنت نہ ویساں، کوئی نبی رسول نہ ویسی۔ جب تک میݙا بھرا علی جنت نہ ویسی، کوئی وصی نہ ویسی۔ اڳوں فرمیندن کہیں نبی دی کوئی امت اس وقت تک جنت نہ ویسی جب تک میں محمد دی امت جنت نہ ویسی۔ جنہاں دے اڳوں کائنات دیاں خوشیاں، میں لفظ ودھ دہراندا چا تاکہ ربط قائم تھیوے ڳالھ دا، تے ڳالھ دی صحیح سمجھ آوے نتیجے دی۔ فرمایا ہر نبی میتھوں بعد جنت ویسی، ہر وصی میݙے بھرا علی توں بعد جنت ویسی۔ فرمیندن کہیں نبی دی امت دا کوئی بندہ اس وقت تک جنت نہ ویسی جب تک میں محمد دی امت جنت نہ ویسی۔ پہلے میݙی امت جنت ویسی، وت بعد اچ ٻئے نبیاں دی امتاں جنت ویسن۔ وت فرمیندن میں محمد دی امت دا کوئی بندہ اس وقت تک جنت نہیں جا سڳدا جب تک میݙے بھرا علی دی ولایت دا اقرار نہ کرے۔ ماشاءاللہ۔ بندہ ہزار سال عبادت اگر کرے، زر بقدر کوہ احد راہ حق میں دے، حج بھی پیادہ پا جو ہزار اس میں ہوں کیے، اور بے گناہ قتل بھی ہو ظلم و جور سے، حب علی کی مے جو نہیں دل کے جام میں، جنت کی بو نہ آئے گی اس کے مشام میں۔ ماشاءاللہ۔ اے وی مشہور حدیث دا منظوم ترجمہ تہاکوں سݨیندے۔ جیندے وچ رسول فرمایا جو کہیں بندے دی نوح نبی جتنی عمر ہووے۔ اے مشہور حدیث ہے جی۔ تے فرمایا میݙی امت دا کوئی فرد اس وقت تک جنت قدم نہیں رکھ سکدا جب تک علی دی ولایت دا اقرار۔ ہمالیہ توں اچی، سمندر توں گہری، تے ماکھی توں مٹھی نعمت ولایت علی۔ یا علی۔ تے ایں نعمت دی مٹھاس دا پتہ اونکوں لڳدے جیندے منہ دا ذائقہ ٹھیک ہووے۔ بندے کوں بخار ہووے نا، بخار ہووے، تے ٻہوں ساریاں چیزاں بے ذائقہ لڳدیاں ہن۔ تے جیکوں بے ایمانی دا بخار ہے، اوکوں کیا پتہ لڳے ولائے علی دا۔ جس علی دی ولایت اللہ دی نعمت۔ غدیر تے اللہ فرمائے، "وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي"، کہ میں اللہ نے اپنی نعمت تم پر تمام کر دی۔ قرآن ہے۔ ولائے علی اللہ دی نعمت۔ جس علی دی ولا اللہ دی نعمت، جس علی دی ولایت بغیر داخلہ جنت ناممکن، اس علی دی اولاد پردیس اچ یتیم ہو ڳئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں تاں آکھے، فائق شاہ صاحب قبلہ کوں وی، مہر مصطفیٰ صاحب کوں وی، کہ میں پراݨے انداز وچ پڑھݨ آلا، میں پہلے پڑھ گھناں، باقی ذاکرین بعد وچ پڑھسن مولا دا مصائب، مگر اصرار اتنا کیتا ہنے جو میں انتظار کیتے، میں پڑھساں مولا دے مصائب۔ بسم اللہ۔ کوشش میں کریساں جناب دی مظلومیت تہاݙی خدمت وچ پیش کراں۔ پر کوئی کمی بیشی رہ ونڄے، نام مولا معاف کر ݙیوائے۔ دنیا دے ݙکھاں چوں سب توں اوکھا ݙکھ ہے جیندا ناں ہے مظلومیت۔ جیندا ہک گھنٹہ گزارݨا ہی اوکھا ہے۔ تے جیڑھے امام دی مخصوصی واسطے آئے ٻیٹھے ہیں، اس امام رسول دے بعد پورے 30 سال مظلومیت ہے۔ کتنے؟ 30 سال، 30 سال۔ اے تاں تساں اکثر و بیشتر سݨدے رہندے ہوسو۔ اتنی مظلومیت آ ڳئی ہے میݙے مولا تے رسول دے بعد جو لوگ سلام دا جواب ݙیوݨا پسند۔ ہائے، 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 ہائے۔ ویسے اڳے میں پڑھا آئی کہ ایں پاک گھر دے وچوں وݙی سیݨ موت دی دعا منگدے۔ 18 سال دی عمر وچ عجل وفات تھی۔ بس ساݙے چوتھے امام بازار شام ہے موت منگی ہئی۔ غلط آکھاں، میکوں اے ذکر نصیب نہ تھیوے۔ علی تے ایہو جہے ݙکھ آئے انہاں 30 سالاں جو شیر خدا، شاہ مردان، علی جیہا امام ہی کہیں کہیں ویلے آہدا، میݙے اللہ میں زندگی توں تھک پیا۔ ہائے، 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 ہائے۔ میں تیݙی عندیت اچ آوݨا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے آخری رمضان، جتنے رمضان وی مولا علی دی زندگی اچ آئے، ہک جگہ تے دسترخوان ہوندا ہے افطاری۔ اے زندگی دا پہلا تے آخری رمضان ہئی۔ رمضان دا چن چڑھے کوفے، ساری اولاد کوں سݙا ہئی۔ افطاریاں تقسیم کیتیاں نے۔ حسن، ہک روزہ میں تیݙے گھر کھلیساں۔ حسین، ݙوجھا روزہ میں تیݙے گھر کھلیساں۔ محمد حنفیہ، تریجھا روزہ میں تیݙے گھر کھلیساں۔ میݙا عباس، چوتھا روزہ میں تیݙے گھر کھلیساں۔ تساں ماں پتراں کول کھلیسو۔ دھیاں کوں سݙا ہئی۔ ساریاں دھیاں کوں فرمایا نے، ہک روزہ میں تہاݙے گھر کھلیساں، ہک میں تہاݙے گھر کھلیساں۔ میں مجلس پڑھݨی شروع کیتی۔ چونکہ آغاز دے وچ تاں اتنی سمجھ بوجھ نہیں ہوندی کہ ہر آدمی اپݨی ذاکری کرے۔ سݨدے ہاسے ذاکرین کولوں، اکثر و بیشتر آغاز وچ میں آپ ہی ایویں پڑھدا رہیاں، اور ہے وی صحیح کہ مولا علی افطاری دیاں واریاں بݨائیاں ہن۔ میں جیڑھلے شعور وچ آیوم نا، میں کتاباں وچ ڳولݨا شروع کر ݙتا کہ پچھلے کہیں رمضان وچ افطاری دی واری نہ نے بݨائی۔ اے آخری روزے وچ افطاری دیاں واریاں کیوں بݨائیاں؟ بھلا ہووے ہک ایرانی دانشور دا، او آکھے ثقلین، علی ڄاݨدے ہن چھیکڑی رمضان ہے، افطاری دے ذریعے میں رڄ رڄ کے ہر پتر کوں ݙے گھنساں۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ وت روزے افطار کریندے راہویں نا، پتراں دے چہرے ہی ݙیکھے نا، دھیاں کوں تر تر ݙیکھے نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻہوں اوکھی رات ہئی۔ شب ذروہ۔ کیڑھی شب؟ شب ذروت۔ اتنا کجھ ہے تاریخ وچ، خدا دی قسم ہے، جیندے بیان واسطے کئی عشرے اور مہینے چاہیدے۔ ہاں، ہاں، ہاں۔ ٻہوں اوکھی رات ہے شب ذروت۔ اور تاریخ آہدی اے پوری رات 19 رمضان دی رات۔ مولا علی ستے نہیں۔ گھر وچ ٹردیں گزاری۔ سورہ یاسین تلاوت فرمیندن تے کلمہ استرجاع پڑھدن۔ ہݨ صاحبان علم کوں سݨݨ دے عادی ہو، کلمہ استرجاع کیکوں آہدن؟ قالوا انا للہ۔ ساݙے پراݨے کچھی دے ذاکر پڑھدے ہن، کہیں ویلے ستے ہوئے پتراں دے کمرے چ ونڄ کھڑدن، کہیں پتر دا منہ چمدن، کہیں دا ڳل چمدن۔ بس ستیاں دھیاں دے کمرے چ ویندن، کہیں دا سر چمدن، کہیں دیاں ڳسنیاں تے بوسے ݙیندن۔ او میں صدقے تھی تے۔ سچ پچھو نا، جو حقیقت ہے، 19 رمضان دی رات مولا علی ہو بہو ایویں گزاری ہے، جیویں کربلا حسین ݙاہویں دی رات۔ شاباش، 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 شاباش۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لفظ آ ڳئی مصائب دا ٻہوں اچا۔ اے نہ آکھیں ساکوں پہلے خبردار نہ کیتا۔ فرق ایہو کجھ ہے۔ حسین نال ݙاہویں دی رات دھی انڳل نپ کے ٹردی رہی ہے تے مولا علی دی عبا نپ کے حسن حسین دیاں رکھیاں ہوئیاں بطخاں کرلاندیاں رہیاں تے ٹردی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جیڑھے پکھی پرندے گھر اچ رکھݨا مبارک ہن، ثواب ہے، انہاں اچ بطخاں وی ہن۔ اے جیڑھیاں بطخاں ہن نا میݙے مولا دے گھر، اے حسن حسین دے بچپن دیاں رکھیاں۔ او میں صدقے تھی پواں۔ پتہ انہاں دے بارے صاحبان علم نے کیا لکھا ہے؟ انہاں آکھیا، بدک دا ٻولݨا، آواز کڈھݨا فطرت ہے۔ او کتھائیں ہوسی، بدک ٻولیسی۔ اے ایسیاں بدخاں ہن، انہاں کوں پتہ ہا اے کیندا گھر ہے، اس گھر دے کیا آداب ہن، اس گھر دا کیا احترام ہے۔ پوری زندگی انہاں بدخاں کوں ٻولیندا کہیں نہ ݙٹھا۔ خدا دی قسم ہے۔ تے 19 رمضان دی رات انج کرلاندیاں ہن جو پورا گھر میݙے مولا علی دا ایویں ہلدا نظر آندا ہے۔ صحن اچ ویندن تے بدخاں نال، کمرے اچ تشریف گھن آندن تے بدخاں نال۔ جیڑھلے اذان دا وقت آئے نا نیڑے، تے تیݙے پہلے امام تیاری کیتی ہے مسجد کوفہ ونڄݨ دی۔ بدخاں اتنیاں بے چین تھئیاں، میں بیان نہ کر سڳدا، سوچ نہیں وے سڳدے۔ پہلے تاں انہاں پر ہلائے نا اپݨے، جتنی طاقت ہانے کھملے چاں، وت اے ݙو حصاں تقسیم تھی ڳئیاں۔ ادھیاں مولا امیر دے سڄو بھڄدیاں آندیاں، ادھیاں کھٻو بھڄدیاں آئیاں۔ کہیں کہیں ویلے اپݨے سر چا رکھدیاں ہن علی دے قدماں تے، اپݨیاں چنجاں نال تیݙے مرشد دی عبا نپ کے پچھاں گھر دو چھکیندیاں ہن۔ گویا اپݨی زبان اچ آہدیاں ہن، اساں پکھیاں تے رحم کر، اڄوکی نماز مسجد اچ نہیں، گھر پڑھ چا۔ ماتم تیݙے مذہب اچ وݙی عبادت ہے۔ سینے تے ہتھ مار، آکھ، ہائے یا علی، ہائے میݙا پہلا مظلوم امام، ہائے شہید کوفہ۔ ماشاءاللہ۔ ہائے شہید محراب، ہائے شہید سجادہ۔ اڳلا لفظ پڑھاں؟ بیان کراں اڳلا لفظ؟ اے تاں پڑھ چھوڑیندے ہیں نا اساں۔ بھئی پکھیاں مولا علی کوں روکݨ دی کوشش کیتی۔ پرنداں۔ صرف عام کوشش کیتی؟ نہ، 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 نہ۔ میں اکھیں نال پڑھی ٻیٹھاں۔ اتنی مضبوطی نال بدخاں میݙے مولا دی عبا پکڑی جو پکھیاں توں عبا چھڑاوݨ واسطے ٹردے ہوئے میݙے مولا علی کوں ٻانہاں پئے ڳئے۔ سڄے ہتھ نال سڄے پاسے آلیاں بدخاں توں عبا چھڑائی نے، کھٻے ہتھ نال کھٻے پاسے آلیاں بدخاں توں عبا چھڑائی نے، تے وسدیاں اکھیں نال ہکو لفظ آکھا نے، تہاݙا بھلا ہووے، میݙی اولاد دی اپݨی قسمت۔ تقدیر لکھ چھوڑا، میݙے پتراں، میݙیاں دھیاں، تہاݙا بھلا ہووے، تہاݙا بھلا ہووے، تہاݙا۔ جی، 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 ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ خود مولا علی مسجد کوفہ دے چراغ جلائے۔ جیلے دروازے کھولے نے تے چراغ جلائے نے نا، ݙیوے ٻالے نے۔ کیا ݙٹھا نے؟ عبدالرحمن بن ملجم مرادی ایندا قبیلہ۔ اے سینے تلے تلوار چھپا کے نا الٹا ستا ہویا۔ مولا پیر دی ٹھوکر ماری۔ ابن ملجم اٹھی، میں علی آ ڳیا۔ ہائے، ہائے، ہائے۔ سبحان اللہ۔ پراݨے ذاکر آہدے ہن، مولا علی آکھے، توں اپݨا کم کر، میں اپݨا کم۔ ہو، ہو، ہو۔ او میں صدقے تھی۔ لفظ ایہو جیہا آ ڳیم سامݨے۔ ہمت نہیں تھیندی پڑھݨ دی۔ 1000 روپے دی اس ظالم ڳول کے پورے شہر اچوں تلوار خریدی۔ اس دور اچ بھئی ایسی تلوار جیڑھی کھنڈی نہ تھیوے، جیڑھی ݙنگی نہ تھیوے، ٹیڑھی نہ تھیوے۔ مانگھی توں مانگھی زہر 1000 دی خریدی آئے۔ کئی ݙیہاڑے اے زہر دی پاݨ لیندا رہیا تلوار۔ تے زہری او جیڑھے حکیم علاج واسطے آئے ہن نا جراح، انہاں آکھا ہا، حسن، رضا خدا دی من چا، جیڑھی زہری تلوار کوں لڳی ہوئی ہائی نا، او اگر سمندر اچ ماری ونڄے، مچھلیاں دے وچ سٹی ونڄے زہر، تاں 1 میل تک کوئی آبی جانور زندہ نہ رہسی۔ تے ایں خود ابن ملجم آکھا ہا، اے تاں میں ہک علی دے سر تے ضرب ماری ہے، اگر ایہا ہکا ضرب میں 77 میل تے 1000 محلے دے شہر کوفے تے کٹھی ماری ہووے ہا نا، کوئی زندہ نہ بچا ہووے۔ کوئی سمجھ آئی ہے میں کیا آہدا پیا؟ پوری تاریخ دا احاطہ کرنا ہک مجلس وچ ٻہوں اوکھا ہے۔ جی، اے لائن اونویں ستا ہوئے، تلوار لکائی ہوئی سینے تے۔ مولا علی نے گلدستۂ اذان تے کھڑ کے زندگی دی آخری اذان ݙتی۔ اللہ ڄاݨے کیݙا اوکھا آکھا اس نے، اللہ اکبر۔ ہائے، ہائے، ہائے۔ بندہ ݙکھا ہووے نا، جتنی کوشش کرے ݙکھ لکاوݨ دی، اوندے ٻولݨ توں، اوندے لہجے توں محسوس تھی ویندے۔ ہائے، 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 ہائے۔ ایویں نہیں سائیں؟ اذان مکی ہے میݙے امام نے۔ اچھا، مسجد کوفہ دے ݙو محراب ہیوے، جیڑھے زوار ٻیٹھے ہو، ذرا گواہی ݙیوائے۔ ہاں۔ ساݙے کول تاں ہک محراب ہوندے نا مسجد دا۔ اے زوار ذرا گواہی ݙیوائے۔ مسجد کوفہ دے ݙو محراب ہن۔ میں جیڑھے ویلے پہلی دفعہ ڳیا ہم، صدام دا آخری دور ہئی، تاں بھنی ترٹی عربی میں ایویں ٻول گھندا ہم، تاں سمجھاوݨ واسطے اور سمجھا ہی گھندا ہم، اظہار ما فی الضمیر کر گھندا ہم، انہاں دی ڳالھ کوئی سمجھ گھندا ہم، اگر فصیح ٻولن ہا تاں۔ میں جو حیران تھیوم بھئی ݙو محراب ہن، تاں جیڑھا خادم ہے نا سپیشل اتھاں، اس میکوں ݙوہاں محراباں دے بارے تفصیل ݙسی۔ تے ݙسوس جتھاں سرخ کپڑا لڳا ہوئے نا، اتھائیں مولا کوں ضرب لڳی۔ اے تھوڑا جیہا ریشم دا ہئی یا شنیل دا ہئی کپڑا اتھاں لڳا ہویا ہئی، حریر دا، سرخ رنگ دا۔ اذان مکائی نے، نماز دی نیت کیتی نے۔ ہمیشہ مولا علی دا قیام ہی عام لوگاں دے قیام توں زیادہ ہوندا۔ تے رکوع سجدہ تاں مولا کافی لمبا کریندا، تاکہ خشوع اور خضوع صحیح سجدے دے وچ، رکوع وچ پیدا تھیوے، جیڑھا عبادت واسطے ٻہوں ضروری ہے، تاکہ پتہ لڳے جو بندہ کہیں معبود دے سامݨے کھڑے۔ مولا علی قیام مکائے، رکوع وچ ڳئے، رکوع ادا فرما کے بس سجدے چ سر رکھݨ دی دیر۔ اس لعین نے ضرب ماریے، خون دا فوارہ نکلے۔ مسجد دے دروازے ٹکراوݨ لڳ۔ جلدے ہوئے ݙیوے بجھ ڳئے۔ پوری کائنات وچ زلزلہ آ ڳیا۔ جبریل عالم ملکوت وچ تاج لہائے، ماتمی لباس پائے، اݙدا ہی ودا تے اعلان ودا کریندے، ألا قد قتل۔ ماشاءاللہ۔ امیر المومنین۔ قد قتل امیر المومنین۔ میݙا پڑھݨا سوکھا ہے، تہاݙا سݨنا سوکھا ہے۔ جبریل دا نوحہ ہئی، جبریل دی منادی ہے۔ کائنات دی ہر جنس سݨی، شہر دے ہر بندے سݨی۔ او میں صدقے تھیواں، جیویں مولا دیاں دھیاں سݨیے، ایویں کر۔ عالیہ سیݨ جبریل دی منادی سݨدی آئی ہے، اٹھیندی آئی ہے، بھیݨیں دے مونڈھے ہلاوݨے شروع کیتے۔ ہک ہک کوں آہدی ہے، جاڳو، لٹ پئے ڳئی ہے۔ اتنی دیر ہو ڳئی ہے، میں سݨدی پئی ہاں، جبریل آہدا ودے، میݙا استاد ماریا ڳیا۔ ماتم وݙی عبادت ہے، تیرے مذہب ہے، سینے تے ہتھ مار۔ سلامت رہو، سلامت رہو، سلامت رہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ صدقے تھی پوواں، صدقے تھی۔ ٻہوں سارے بھرا میری سیݨ دے۔ ایویں نہیں سائیں؟ فطرت کے آہدی، جیڑھیاں چیزاں فطرت دے قریب ہوون نا، او تاریخ ہوندی، او حقیقت ہوندی۔ فطرت کے آہدی ہے، کہیں بھیݨ دے ٻہوں سارے بھرا ہو، شالا ہوون ہر بھیݨ۔ لیکن جݙاں اوکھا ٹائم آسی، بھیݨ ساراں توں پہلے اس بھرا کوں سݙیسی۔ ایندے اتے ماݨ زیادہ۔ اتنے بھرا جو میری سیݨ دے رلے ہن۔ رووئی سہی تے پچھو ثقلین، ساراں توں پہلے کیڑھے بھرا کول آئی؟ صندلے بنھ کے دھیاں علی دیاں ہر بھرا توں پہلے عباس دے دروازے تے۔ دیواراں نال متھے مار کے آہدیاں، غازی جاڳ، لٹ پئے ڳئی۔ صدقے، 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 زندگی ڈھیر ہے، زندگی ڈھیر ہووے۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جبریل منادی ودا کریندے، میرا بابا ماریا ڳیا، زخمی ہو۔ قیامت دا منظر ہے۔ ٻچڑے مولا امیر المومنین دے ٹرن۔ تاریخ آہدی ہے کوئی پتر نہیں جیکوں عمامہ بنھݨ یاد رہیا۔ سر برہنہ، پا برہنہ، علی دے ٻچڑے بابا بابا کرے۔ ہائے، ہائے۔ واسطہ وے۔ ایہ لفظ سمجھݨ دی کوشش کراں۔ ہک لفظ تاریخ توں ٻاہر ہووے، میں مجلس پڑھݨا چھوڑ ݙیساں۔ دعا منگی کرو، کائنات ختم تھی ڳئی۔ پتراں اے منظر نہ ݙٹھا ہووے۔ او میں صدقے تھی پوواں۔ کیا ݙٹھا نے؟ مصلیٰ سرخ ہے، محراب سرخ ہے مسیت۔ مولا علی ہن مصلے تے جھݨے ہوئے۔ عمامہ ݙو حصاں اچ تھیا ہوئے۔ ہک حصہ سڄے، ݙوجھا کھٻے۔ ہݨ انہاں لفظاں واسطے میں معذرت ہی کریساں، لکا نہ سکدا جو ہک تاں ایں مظلوم امام دے مصائب صرف انہاں رمضان دیاں مخصوصیاں تے پڑھیدن، تے ݙوجھا ٻہوں ساریاں چیزاں جیڑھیاں بیان کم ہوندیاں۔ تحقیق کر، ضرب دی گہرائی کتنی ہے۔ ہائے، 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 ہائے۔ میں ݙسائے نا، میں ݙسائے نا۔ عمامہ ݙو حصے ہوئے، اے سیندھ اچ، مانگ اچ۔ اے مولا امیر کوں ضرب ماری۔ مولا علی دی پیشانی کھلی ہئی۔ پوری کائنات توں مولا علی دا متھا کھلا ہا۔ اے جتھاں ساݙے وال ختم ہوندے تے اے ابرو، اردو اچ ابرو سݙیندن، اساں بھربھٹے سݙیندے ہیں۔ اے والاں دے شروع تھیوݨ توں بھربھٹاں تک 4-5 انچ دی پیشانی علی دی اس توں زیادہ۔ قسم ہے میکوں ݙاڈھے بادشاہ دے نشاناں دی، جݙاں علی دے ٻچڑے پہنچن، سیندھ کولوں گھن کے ابرواں تک علی دا سر ݙو حصاں اچ تقسیم۔ جے اڄاں تک سمجھ نہیں آئی، جیویں قاری تلاوت کریندے تے سامݨے قرآن کھلے۔ صدقے، صدقے، صدقے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ او میں صدقے تھی پوواں۔ کوئی پلنگ نہیں تے نہ پلنگ دی، وقت ہئی پلنگ دے انتظار دا۔ جیڑھے مصلے تے مولا زخمی ہن، حالت ایہو جئی آئی جو آہدن، جلدی کرو، میکوں گھر گھن ونڄو، میکوں گھر گھن ونڄو۔ مصلے دے کونے اولاد چاہے، سر جو رکھا نے، خون جاری۔ جتھوں جتھوں مصلیٰ گزردا ہے، خون دی لکیر زمین تے لڳدی ہے۔ چھتی ہوئی مسجد مکی ہے۔ جیڑھے لے صحن اچ ہن، فرمیندن، حسن، میکوں روک، میکوں ݙس کون کون میکوں چائی ویندے؟ بابا، ہک ناں میݙے کول ہے، ݙوجھا محمد حنفیہ کول ہے، تریجھا حسین کول ہے، چوتھا عباس کول ہے۔ غلط آکھاں ذکر نصیب نہ ہووے، جݙاں حسین دا نام آئے، زخم دا درد بھل ڳیا۔ آہدن، حسین، ہر کوئی میکوں چاوے، متاں تھک پوویں، توں پاوا چھوڑ۔ تیں کربلا 72 کوں ہی کلھا چاوے۔ تساں حق ادا کر ݙتے۔ اگر لمبا مصائب سݨݨ دے عادی ہیوے، تاں میں لفظ چھوڑاں کوئی نہ، پڑھاں چا ہک لفظ۔ مسجد اچوں ٻاہر آئے، اچانک ڳلی اچ شور بلند۔ حسن رک ڳئے، کیا شور ہے؟ جناب حذیفہ ابن ملجم کوں نپی آندے۔ صحابہ، کوئی تھپ مریندا، کوئی پیر دی ٹھوکر مریندا ہے، کوئی کتے دے منہ تے تھک سٹیندا ہے۔ مولا علی شور سݨے، حسن، کیا شور ہے؟ بابا، تہاݙا قاتل پکڑا۔ اجازت ہے تہاݙے کول گھدی آون؟ مولا فرمیندن، میکوں تاں انتظار ہے، میکوں گھر بعد اچ گھن ونڄائے، پہلے میݙے کول گھن آؤ، میں ایندے کول کوئی ڳل پچھݨی ہے۔ قاتل ہے، ہتھ پچھوں ٻدھے ہوئے ہن، ایندا چہرہ ہی زخمی ہے جو اصحاب ایکوں تھپاں ماریاں ہن، سر جھکا کے کھڑے، زخمی حالت اچ علی اپݨا سر چا کے آہدن، ابن ملجم، ضرب جو ماری ڳئی، میکوں ایہو کجھ ݙس، میݙا جرم کیڑھا؟ او ظالما، میݙا حیا ناویں کریندا، پردیس چا ݙٹھا ہوئی، میݙیاں دھیاں سفراں چ۔ ماتم کر بھیا، ماتم کر مولا علی دے غم وچ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ وت مولا علی کوں چا کے ٹرن۔ ہک مرحلے تے پہنچن۔ حسن ٻچڑا، جی بابا، حویلی چوکھی پرے ہے۔ بابا بس آ ڳئے ہیں۔ چوکھے قدم، بابا اے سامݨے گھر ہے۔ میں رکو۔ ہک صحابی کوں حکم ݙتا، میݙا سر جھل۔ ایں ٹیک ݙتی۔ علی اٹھی ٻیٹھے۔ سڄے کھٻے روندے۔ اصحاب دو ݙٹھا۔ فرمیندن، میݙے صحابیو، میں علی راضی ہاں۔ ٻہوں رنے او، ماتم کیتا۔ میݙا حکم ہیوے، اڳاں قدم نہ چوائے، اتھاؤں واپس ول ہوئے۔ ہک صحابی دا متھا زمین تے ہل۔ آہدے، یا علی، کیا ساݙا آوݨا تہاکوں پسند نہیں؟ اڳاں زخم دا درد بھل ڳیا۔ فرمیندن، تہاکوں نہیں پتہ، جیڑھے ویلے دی میکوں ضرب لڳی ہے، اسے ویلے دیاں میݙیاں ساریاں دھیاں دروازے تے آئیاں کھڑیاں۔ میں ویساں، میݙیاں دھیاں روسن، میݙی غیرت نہیں برداشت کرے جو میݙیاں دھیاں دے ویݨاں دی آواز میݙے صحابی سݨن۔ رو کے آکھو، یا علی، اے دھیاں نی شام دا بازار۔ جیڑھی آہدی ہئی حسین قرآن پڑھ، میݙا پردہ نہیں بچدا۔ آہدی ہئی توں تلاوت کریسیں، میں بازار عبور کر گھنساں۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ تھک ڳیا میں، کافی دیر ہو ڳئی مصائب پڑھدیاں۔ ہک لفظ سݨو چا۔ دعا چا۔ شہادت تے ٻہوں طویل مضمون ہے، تے جیڑھے انداز وچ میں پڑھدا کھڑاں، کم از کم ادھا پوݨا گھنٹہ ٻیا چاہیدا۔ او میں صدقے، پتہ نہیں آسمان ڈھٹھا کیوں نہ، زمین ختم کیوں نہ۔ زخمی میݙے مولا جݙاں حویلی اچ گھن، ایویں لڳدا زلزلہ آ ڳئے گھر، پورا کوفہ ہلدا۔ واسطہ وے جݙاں کوئی عالم ذاکر، بڑا یا چھوٹا، ٻاہر دا یا مقام، اس مظلوم امام دے مصائب پڑھے، روندے تہی ماتم دی نال کوشش کیتی۔ ویسے سینہ کوبی کر سڳدے، سر دا ماتم کر سڳدے، ٻیٹھی جاہ وسدیاں اکھیں نال زانو کوبی وی کر سڳدے، مگر خاص جیڑھی ڳالھ میں تہاکوں ݙسیندا، کوئی ماتم کر سڳدے رووݨ نال، مگر علی دے مصائب وچ ہو سنگھے تاں ٻیٹھی جاہ چہرے دا ماتم کیتا۔ میکوں قسم ہے عباس دے علم دی، چہرے دے ماتم دی بنیاد 19 رمضان دی صبح اسے ویلے علی دی چھوٹی دھی رکھی ہے، جݙاں زخمی بابے تے آ جائے۔ چہرے دا ماتم کر ڳئی، عباس، میݙے بابے دا قاتل زندہ ہے۔ صدقے، صدقے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ فیض سائیں، تابوت دی کوشش کرو، آہستہ آہستہ۔ میں روایت پڑھاں تے اختتام پذیر کراں اڄ دی مجلس عزا۔ او میں صدقے تھی ڳیا۔ جیویں جیویں وقت گزردا، زہر دا اثر ودھدا ہے۔ ہائے، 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 ہائے۔ غلط آکھاں، ذکر نصیب نہ ہووے۔ تاریخ ایویں ہے، تاریخ۔ جیڑھے قریب قریب دے جراح آئے، نہیں بھائی، اڄاں نہیں بھائی، اٹھو نہیں نا۔ میں تاں روایت پڑھدا پیاں، میں تاں ویسے آکھیا ہے۔ روایت میں پڑھݨ ݙیو، میں تاں ویسے آکھیا، میں ممکن ہے ٹائم لڳے تھوڑا جیہا نا۔ واسطہ وے ہک لفظ میں پڑھݨ ݙیو، او میں صدقے تھی۔ جیڑھے قریبی جراح ہن، جیڑھے لے او زخم ݙکھاوݨ واسطے منگوائے، تے جراح پٹی کھول کے زخم ݙٹھے۔ کوئی ایہو جیہا جراح نہیں جیندا خوف توں پڳڑا نہ ڈھہے پیا ہو۔ انہاں چوں ہک جراح امام حسن دا ہتھ نپے۔ علیحدہ گھن آہدے، حسن مولا، میݙا مشورہ ہے، بابے کوں ہولے ہولے آکھو، کوئی وصیت کرݨا چاہندن تاں کرن چا۔ جیڑھی ضرب لڳی ہوئی ہے نا، مولا دا بچݨا مشکل۔ فرمیندن، بابا، جراحاں جواب ݙے ݙتے، میں تہاݙی پوری اولاد سݙے۔ ہائے، ہائے۔ اے ٻہوں پراݨے ہک ذاکر دا لفظ میں اتھائیں تہاݙی خدمت وچ پیش کرنا۔ ہک پاسوں پتر ہن، ݙوجھے پاسوں دھی۔ مولا نے ٻہوں ساریاں وصیتاں کیتیاں۔ آخر تے فرمیندن، حسن ٻچڑا، میݙے بعد امام ہی ہیں، تے ساری اولاد میݙی چوں وݙا ہی ہے۔ ہتھ ودھا، ساری اولاد دے ہتھ واری واری۔ میݙے مولا علی 21 رمضان اپݨے پتر حسن دے ہتھ اچ ݙتے۔ فرمیندن، حسن، بھیݨیں بھرا ڄاݨنی تے توں ڄاݨ، میں علی لحظے دا مہمان ہاں۔ غلط آکھاں، ذکر نصیب نہ ہووے۔ جو پواندیوں ہک مستور دی ٻݙی ہوئی کوک آئی ہے۔ ہائے غریبی، اے کیندی کوک آئی ہے؟ عباس دی ماں ام البنین دی کوک آئی ہے۔ علی کوں ضرب دا زخم دا درد بھل ڳئے، فرمیندن، عباس دی ماں کئیں روائی ہئی؟ بی بی آہدی ہے، ہر کہیں دی پارت ݙتی ہئی، میݙا غازی بھل ڳئی ہئی۔ صدقے، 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 صدقے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میݙا عباس۔ کتنی عمر ہئی میݙے مولا عباس دی؟ 14 سال، 14 سال۔ سݙو عباس کتھے؟ گھر جیڑھے پاسے ݙیکھن، جیڑھے کمرے چ ݙیکھن، جیڑھے حجرے چ ݙیکھن، عباس خیر ہن۔ علی فرمیندن، میں لحظے دا مہمان ہاں۔ عباس کیوں نہیں میں سݙا؟ عباس کتھے؟ ہک کنیز دی ہکل آئی ہے، یا علی، عباس اڄ تریجھا ݙینہہ ہے، گھر خیر ہے؟ کتھے عباس؟ فرمیندن، جیڑھے ویلے دے تہاݙیاں دھیاں وال کھولن، عباس حویلی چھوڑ ݙتی۔ کہیں ویلے کہیں ڳلی اچ ودا ٹکراں مریندے، کہیں ویلے۔ صدقے، صدقے، صدقے۔ جی، اڄ۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ صدقے، ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ غازی اے، عمامہ لتھا ہویا ہے۔ جی، بسم اللہ۔ عباس اے، عمامہ لتھا ہوئے، کوفے دیاں ڳلیاں، کہیں ویلے کہیں دیوار نال متھا، کہیں ویلے کہیں دیوار نال متھا۔ ہکل آئی اے، عباس جلدی آ، بابا لحظے دا مہمان نہیں، بابا سݙیندا پئے۔ خدا گواہ ہے، جݙاں دروازے تے آئے، عباس آہدے عالیہ کوں آکھے، پہلے سر تے چادر۔ جیڑھلے عباس اندر قدم رکھے، ختم۔ مولا دا تابوت منگاواں، زندگی دا پتہ نہیں۔ عباس دا تذکرہ، صاحبان، غیرت توں زیادہ کون سمجھیسی اے لفظ؟ ݙسائن ام البنین اٹھے، سݙ مار کے آہدن، یا علی، میݙا عباس آ ڳئے۔ او جوانو، جݙاں عباس دے آوݨ دا سݨیا نے، اس ویلے ہکل مار کے آہدن، عباس، سڄا ہتھ میکوں ݙے۔ عباس دا سڄا ہتھ نپے، علی تے بوسے ݙتے، وت اتھاں ݙٹھے جتھاں دھیاں روندیاں کھڑیاں نے۔ وݙی دھی کوں آہدن، عالیہ، جلدی کر ذرا، اپݨی چادر دا لڑ میکوں ݙے۔ او دھی دی چادر دا لڑ نپ کے عباس دے ہتھ اچ رکھا۔ آہدن، غازی توں ڄاݨ، میݙیاں دھیاں دے پردے ڄاݨ۔ یا علی، بھیݨیں دے پردے۔ آ ہݨ گھنو، ہݨ گھنو مولا۔ عباس، توں ڄاݨ، میݙیاں دھیاں دے پردے ڄاݨن۔ او بھیݨیں دے پرداں دی پارت ہووی۔ عباس بابا علی ٹریا ویندئی۔ ماتم حسین، ماتم حسین، ماتم حسین۔ اڄ وچ کوفہ، کوفہ دے مک ڳئی اے، میݙی سیݨ دی پیکی آس۔ بسم اللہ، بسم اللہ۔ اڄ وچ کوفہ، او کوفہ دے مک ڳئی اے، میݙی سیݨ دی پیکی۔